Bonjour, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous avons étudié la leçon des champs lexicaux de langue et communication. Je vais lire le texte et je explique en arabe. Le vieux homme et la mer الرجل العجوز والبحر. Il était une fois un vieux homme. في واحد المرة كان واحد الرجل عجوز toute seule dans son bateau كان بوحديته في المركب ديالو qui pêchait au milieu des golfes stream كان كيصيد فلوس ديال مجرى الخليج en 84 jours حوالي واحد 84 يوم. Elle n'avait pas pris un poisson ما صيد حتى شي حوته ما لقات حتى شي حوته. Les 40 premiers jours هذوك 40 يوم الاولين un jeune garçon l'accompagna واحد طفل صغير هو اللي كان يرافقه في كان كيرافق هاد العجوز. On embarqua donc le gamine sur un autre bateau. ومن بعد هذاك الصبي مشى لواحد المركب آخر lequel en une semaine remena 3 poissons superbes. ومن بعد في غضون واحد الأسبوع حاول هذاك أنه يصيد 3 ديال الحوتات زوينين. J'enrichis mon lexique. Gulf Stream, courant qui traverse l'océan. Gulf Stream هي واحد الكلمة إنجليزية. المعنى ديالها مجرى الخليج. غادي ندوزو je comprends. Premier exercice. Quelle est la profession du vieux homme? شنو هي المهنة ديال هذاك الرجل العجوز؟ relève les mots qu'il indique. وجبدنا العبارات اللي كتدل الكلمات اللي كتدل على أنه في هذيك المهنة. La profession du vieux homme est un pêcheur. المهنة ديال الرجل العجوز هي صياد. l'indique les mots qu'il indique est bateau, pêcher, Gulf Stream, poisson, الحوت. هاد الكلمات كلهم كيدلوا على أنه صياد pêcheur. ندوزو la deuxième exercice. À quel domaine se rapportent les mots que tu as relevés? شنو هو المجال اللي كتنتمي ليه هاد الكلمات اللي لقيتي؟ Le domaine se rapporte les mots que j'ai relevés et la mer. هاد الكلمات المجال اللي كتنتمي ليه هو البحر la mer. ندوزو je retiens. Complète par le champ lexical mer thème. Les mots pêcher, bateau, poisson et Gulf Stream constituent le champ lexical de la mer. Le champ lexical est donc l'ensemble du mot, nom, verbe, adjectif, adverbe qui se rapporte à un ou même thème ou à une même idée. Je m'entraîne. Place les mots suivants selon les indications des tableaux ci-dessous. Fort غادي نديروها في la cuisine حيت الفور هو الفران كيكون في المطبخ. كانون كنديروها في armement في هداكشي ديال التسليح. maison غادي نديروها في habitation المسكن. cuisinière غادي نديروها في cuisine. mitrailleuse غادي نديروها في armement. bombe غادي نديروها في armement. appartement غادي نديروها في habitation. marmite غادي نديروها في cuisine في la cuisine. montagne غادي نديروها في habitation. friteuse غادي نديروها في cuisine. villa غادي نديروها في habitation. palais غادي نديروها في habitation. غادي ندوزو l'autre page. J'enrichis mon lexique. Je développe et je réinvestis. Souligne les termes des champs lexicaux dans les textes suivants. غادي نقرا لكم هاد التكست وغادي نشرحه لكم. Devant le buffet ouvert, Catherine réfléchissait. في هذاك البيفي المفتوح أمام هذاك البيفي المفتوح كاترين كانت كتفكر. Il ne restait qu'un bout de pain. قالت لك ما بقاش حتى طرف ديال الخبز. Des fromages blancs en suffisance. وكاين غير واحد شويه ديال كاين غير واحد شويه ديال الجبن
mais à peine une léchette de bord وكاين واحد طريف ديال الزبدة. Et il s'agissait de faire les tartines pour ou quatre. كان خصها انها تطيب هذاك الخبز المحمص لأربعة ديال الاشخاص. Enfin في الاخير il se décida coupa les tranches. ومن بعد قررت انها تقطع اللحم لشرائح. On prit une quille couvrée de fromage. ومن بعد زادت عليه غطاته بواحد القطع ديال الجبن. On frotta une autre de bord. وزادت من فوقه عاوتاني واحد القطعة ديال الزبدة. وي من بعد لي كولا انصومبل، من بعد لصقتهم مع بعضياتهم. سيتي لو بريكي. ومن بعد خرجت ليها هذيك واحد الوجبة كيسميوها البريكي. La double tartine emportait chaque matin à la fosse. ومن بعد مشاو لواحد البلاصة هي والعائلة، مشاو هي لواحد البلاصة هي والعائلة ديالها. bientôt les quatre briquets faire en range sur la table. من بعد شدت هادوك ربعة ديال الوجبات ديال البريكه حطتهم فوق الطاولة. répartis avec un sievert gestis depuis le gros des pères jusqu'au petit de Jean Lin. ومن بعد كلاوها كلها من الاب حتى الطفل جون لين. المهم غادي نسطروا على هذوك لي تيرم دي شون ليكسيكو. عندنا هنايا لو بان، غادي نسطروا على لو بان. لو فروماج حتى هي غادي نسطروا عليه. لو بور حتى هي نسطروا عليه. لي تارتين حتى هي نسطروا عليها. لي ترونش حتى هو نسطروا عليه. غادي ندوزو لا دوزيام تيكست. La gloire de mon père. مجد الأب. Il me laissait au passage dans la classe de mon père. وصلت شي وحده الطريق الصف ديال الاب ديالو. qui apprenait à lire à des gamines de 6 ou 7. وكان كيعلم القراءة لواحد الأطفال كتراوح الأعمار ديالهم ما بين 6 سنين و 7 سنين. Je restais assez bien sage au premier rang et j'admirais la toute puissance paternelle. ومن بعد كان جالس ومؤدب وفي الصف الاول. هو في حيت الاب ديالو كان في الصف الاول، كان كيقري موالين الصف الاول. وهو هذاك الطفل عجباتو القرايه اللي كيقري الوالد ديالو. il tenait à la main une baguette de bonbon. وكان كيهز في يديه واحد العصا ديال الخيزوران. et lui servit à montrer les lettres et les mots qu'il écrivait au tableau noir. وكان كيشرح، كان كيقري بها التلامذ. هذيك العصا كان كيوري للتلامذ هذوك الحروف والكلمات في هذاك السبوره الكحله. un beau matin واحد اليوم جميل. ma mère me déposa à ma place. الام ديالو حيدته بدلته من السرير ديالو. elle sortit sans me dire. وخرجت بلا ما تقول له شي حاجه. pendant qu'il écrivait magnifiquement au tableau باش كان كيكتب زوين في السبوره. la maman appuyait son petit garçon qui n'était pas sage. والام كانت كتحضي ولدها هذاك الصغير. tandis qu'il arrondissait un admirable point final. je criais. ومن بعد غوتات وقالت هذه هي النقطة الأخيرة رائعة. non ce n'est pas vrai. قال لها الولد ديالها لا هادشي ماشي صحيح. mon père se retourna. ce dame me regarda stupéfait et s'écria. ومن بعد قال الاب ديالو دار وقال ليه في دهشه وغوت. qu'est-ce que tu dis. قال له شنو كتقول. maman ne m'a pas puni
tu n'as pas bien écrit. قالت له الام ديالي ما غاديش تضربني ولكن انت ما كتكتبش مزيان. الكلمات اللي غادي نسطروا عليها ديال لي تيرم دي شون ليكسيكو هما لا كلاس لير lettre mot tableau. هادو هما اللي غادي نسطروا عليهم فقط، هما هادو الكلمات. j'enrichis mon lexique. les chutes un peu un peu les chutes هي واحد شويه un peu. je m'évalue. rédiger un message de 5 lignes sur un forum consacré aux rencontres dans lequel tu te présentes en utilisant le champ lexical de la famille. قال غادي تصاوب واحد رسالة فيها 5 ديال الأسطر وغادي تدخل فيها الحقل المعجمي ديال العائلة. المهم انا كنت مصوبه لكم واحد الميساج ودخلت فيه افراد العائله، غادي نقرا عليكم ونشرحه لكم. لو جور دو لانيفرسير دو كاترين، اليوم ديال عيد ميلاد كاترين. sa mère lui a apporté des bonbons et un gros gâteau et son père lui a apporté des décorations pour décorer la fête. الام ديال هاد كاترين صوبت ليها الحلوى وصوبت ليها واحد الكعكه كبيره، والاب ديالها اشترى ليها واحد التزيينات باش يزينوا الحفله. et ses frères ont pris les décorations et les ont accrochées au mur. وهذوك خوتها خداو هذوك التزيينات وزينوا بهم الحيط. puis ses oncles sont venus et ont présenté ses cadeaux. من بعد جاو الاعمام ديالها والاخوال ديالها وقدموا ليها الهدايا. et quand elle a coupé le gâteau et a mangé، ومن بعد باش قطعت الكعكه وكلاوها، elle ses cousins et les filles de son oncle sont allés jouer. ومن بعد هذاك ولاد الاعمام ديالها وولاد الخال ديالها خرجوا يلعبوا. et ont dû leur grand-mère et leur grand-père ont des histoires et à la fin de l'anniversaire elle dit au revoir à sa famille élargie. ومن بعد الجده ديالها والجد ديالها حكاو لهم القصص ومن بعد في الاخير في اخر الحفله ودعت العائله ديالها الكبيره. مهم غادي نسطروا على mère père frère oncle les filles de son oncle cousin grand-mère grand-père. هادو هما الافراد ديال العائله. بون ما تنساوش لا عجبكم الفيديو ما تنساوش ديروا تشتركوا في القناه وديروا لايك الفيديو باش ما تنساوش ديروا جرس الاشعارات باش يوصل لكم كل جديد، وما تنساوش ديروا لايك الفيديو تشجيعا لنا ان شاء الله باش نستمروا. allez au revoir et à demain ان شاء الله.